السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. شكرا لك على سمحت الوقت المرة تعالى إن شاء الله. أنت فانجلينا عشر كان لمعات وقصة بصناعي سين صبر وبوعي فرقيد صمعي سين صبر وبوعي ويبسكا يو هانكورا دا كرندين لابريسكا او هوستاغان ويبسكا كرنديغا يا لابريسكا هوستاغان وما هنا اشرك اللغات طيب تيس اللغات يعني ما تقول انها تعالى يبو حويان الى الصعود ان شاء الله تعالى اوكي ابرة النو حويان ما انتو اسكو مندي مندي دو عقا سوق حواي اسكو خجاب دنيا هاي يروح هانكورا دا يا الحمد لله سيدي ربو جاك دقاتي كم يجب يا سيدي ربو جاك يعني دقاتي من الصبح يا رب لو نيزان صح شكرا عندك عطين جدا اوكي شكرا لك اوكي كده السعودة صاحب يال لا كميس بديه إلى السعودية إن شاء الله تعالى هنقول يا جولد سوما أوكي جولد مارتين ده هو جريمة كان في العكر هنقول يا شكرا لك كم مكان جو كان خطور إذا بيتي عشان كده لو أدم هو عاد هم بريني هنا أشوفه أبتر إنه أدي أضغط غفن أبتر سينما قبيل كي شيء كرتان مايا سوق انا مركز انه اطرن ماشي وهو ما اقوم سكت هو لكن ما انت اطرسه وقونا اطرسه تايم فريم ده ابو وانا بدي الحمد لله وقوق فانسري زوم يراكو تروح لي كاد هذا هو صوت بس فاهم موكم اوكي انت مكان ما رايسو وحويان حويان وحان كوري سوق بقول كذا قنطن وحويان وويبس كان شكرا لك دوما انا استانتو ايو ويف سبريت ريسكا او ليف ريسكا انا فاهم ويفسكي مش هكون رمضان مش هكبر لاودان سي اد جوان او جاردو كرنزا جوان جاري مكرتي ديشن جاري مكرتي جاري مكرتي سوق بايدين مسلم مكرتي الا انت عكا فاهم تتكبل او كاد سوق فوتي رنا رمضان رمضان شيك عبنا يعني يوصل مالدا رمضان شيء مو مكان maalinta labada ashay qofka muhiim u arko oo barto ayuu dareemi doonaa macaanida faraxsan waxa kaloo ka soo haro waxay tahay waa istaraatiijiyad la istaraatiijiyad laakiin labadan waxay tahay from beginning until now shaqeeya hawaja marka kuwan xogaa waa yar warar badan yimka xitaa suuqii way minid waxa way fi leedahay 5 minid way fi leedahay 10 minid way fi leedahay 10 minid way fi leedahay qofka oo ku dawaqa فهمت قف كي ويبس كي يغان وفي غان لافس كي يغان هو غان قف كي لافس كي غان ويبس كي اوفر دي وسبب توقف كي سيؤدي بنتا بعد ما قلت دونتان استاجي لما كان استرجع ما قلت اسمات من مقلد دونتان بعد ما قلت دونتان الويب ويبس ما قلت دونتان بعد ما قلت دونتان برايس اكشن بعد ما قلت دونتان سو ماش ثينكس all of them بحويان بيس كاملها
waxay tahay 50,000 oo dhalinyaro Soomaaliyeed ka badan ayaa gashay koronkiis. Shan kumbiru kuma jiro. Saatu maxay tahay? Fiiskaa laga booday. Guri aan bees leeno dhisna kara ma jiraa. Maya. Turki ka dhacay, guri oo beeskiisa adkaay, ilaa hadda dhisan. Inta kale la dhimay. Hamisa, beeskiisa oo ahaa intaha mitir hoos jiray, baa taagan yahay. Injineer ka dhisa moho, injineer ka dhisa ku xiranta moho. Marka waxay tahay wax walba waxay leeyihiin basic. Aniga marka waxaan aad u fahansanahay basic ka saaxiibey. Alxamdulillah weeyaan. Basic kaas inaan anaha aniga soo ka booday. Laakiin goor maan fahmin. Inaan qadama isayka qadama kan fahmin xasilata xaqa qadarnim. Basic ka booday. Basic kan barashu ku laabtay. Basic marka fahmin dhuna xayta baash awa ya laaf. Basic marka hadda aniga intaan ka bilaabay. Basic aniga ka bilaabay. Leefeliska marka dhammaysaan iyo hay lugu aad aqoonsataan waxa kale ayagay hoos tagaan waa sii fudaa waa sii macaahay waa sii macaahay waa sii macaahay ma fahmisa waxa kana waxa weeyaan waa sii macaahay waa sii macaahay green ila soo marka saaxiibad okay kadib maxaan sameynaa kuuri leefeliska xorestana ku sawir kartaa laakiin isbar ina lawa ku sawirato horisontal in tere line waxaa la yaqaanaa lafda xuluu yaqaanaa confluence loo yaqaanaa lafda waxay tahay waxaa la yaqaanaa relevant meeting points ingiriis ahaan anaga wax aanu sidii waxaan ajnabi ka bartay kuj waxay tahay aniga dadka waxaan ugu duwan waxay tahay doon macluum ajnabi ka barka Soomaali kan bar kas waxaan ogahay in cilmi igi jira samaysa lacayaan guuray hadaan aan shaqaysto lacayaan guuray waxaan go'aansaday waxaan aan barto samaysa Soomaaliga marka tirid tirid mishiikin laakiin macnaheen gaalka ah mani baa garanti ku qorsheeyo mani baa garanti gaas rules calaya istamaho taas aan indho wax sheegay in kasto macalin kasto ingiriiski iyo waxa aad fahmad ay haya aniga waxaan hadda ka aqdamin daminsan dr Hajir Muuta aqdamin tabaan inta qad ma karo laakiin hadd dad qaar waxa weeyaan daminnimada ay iga baatay laakiin waxay tahay wax waa daba jooga maanta qabtan iga fakamaayo qofna fahmada ilaahay u fuuday laakiin gadii dib ka dhibaan waa waa xikmad ilaahay wato waxay wax ku wadaan ma aqaano laakiin qof kasta waxay tahay difference waa samaysa ala yaab marka meeshan waxaa la yiraahdaa relevant meeting points ama meesha tren line-ka iyo horisna ku kulmaan waa meesha magnet-ka oo suuq aad u jeeliya waa bitaa ama uu ka sameeyay rejection soo fa marka sawirato ماشي محي كل ده وحنا هب وحنا بل وحنا هم بل ما كل ده مية يا سويرو مركز سويرو تكذب وحي كل ده هم مال سترونج ليفل هاجوجا ثم هو في جلايو رياكشن على كده عادي سو فا مش عارف كنت جتها سيكولوجي كلي واسيه عند زنتاب so you might already know so سو مركز مانتلي مال مركز مانتلي تمادو 3 6 مانتلي تمادو محارطة مركز ناس يقولوا 6 مانتلي supply and demand levels waxa loo yaqaanaa support and levels ama levels waxa loo yaqaanaa levels aan ka laayo itba gali kartaan confluence levels lagu tagiisa confluence levels laakiin qof kasta shuu u hadlaa fahmaysa confluence levels waxa loo yaqaanaa ma maasha tera line ka jan kuma waxa loo yaqaanaa SND S N D supply and demand levels waxa loo yaqaanaa SNR amba support and resistance Philip ya saatu maxay tahay this area wa support back here this area resistance back here waa la dardaray waa la resistance waa la kor loo dardaray tan rejection tan kor loo dardaray rejection هوس ريجكشن سبورتين نقطة ولا ده داري ده ولا صوت داري بس اريا بيكم فيلم اللي بعدين فيلم بحال لها عشان اريا ده لابون نغن نغدي او اذكاتي يعني ده فيلم لابلس يوتيوب بجيل سبورت انا فيلم لابلس اس ان ار سبورت انا فيلم لابلس سبورت ان ريزيستنس فيلم لابلس اللي هو بانت انا فاهم من غير and resistance field levels
isla ayagii marka aan waxaan kaaga dhigay heer hebel. Sababta maxay tahay? Isla ayagii kaliya ayaan aan muddo aan ku dhibanay ayaan ila horta bilib la suuq arkay inuu adeecu hayay horta haa qalda. Kadib waxaan ila horta bilib la afrika lagu sheegay waa previous year level school, waa previous monthly 6 month level labo, waa previous 3 month level seddex, waa previous monthly level afar, waa previous weekly level shan, waa previous daily highest and lowest level afar. maalinti aan sidaas aan u helay waa maalinta aan nasiga dareemay. Soo socda weli waxa maanta season is oo ah previous season highest and lowest oo ay ah previous level waxay ku siinayaan marka waxay tahay hadda gold iyo kalaato muxuu adeecada sel aan ka qaatay maxaan ku helay previous level aan ku helay maxuu igu soo dhacay lixdan bonds lixdan buu soo dhacay lixdan buu soo dhacay mise waxaan uga helay 10 kontor camal. Soo socon marka ii soo socon marka previous hadda 6 months joognaa maho waxaan joognaa hadda waxaan joognaa 6 months marka fahana kugu socdo. Soo marka maanta intaan fahanto wixii kale waxa weeyaan way kula fududaanayaan. Xitaa dad badan ayaa dhihi doono oo forox muddo ku jira ma ahan qof cusub ya dadka forox ku jiray suurtagal maana ku dhihin forox bila ku baratay ka yiraahay because waxay tahay basic ka boodi faar ka taa macallimiinta forox dadka barto waxa loo kala yaqaanaa Abbas, Darwish, all of them they don't teach a basic. معلمو وصار كرتان معلمو افكس جيلي كتب جيلي لما انتو نحن كورا ده they don't teach you basic basic ده كبودر وماش ورك هاي بالله مراي انا جاوك انا افعان تمرك all of ايه ومرك سوات وصوات سمار دبنت الله يقف كم مركو وريرو ايو دب كدريم دونا وحا هاي استمر فاهم ايجا انت محيطان كوري كي كومبلونس ليفل وصورو هرين لانك marka waxay ku leeyihiin macallimiinta badan waxay dhahaan trelank xagga lagu raaca saara la yeela sanway sanway trelank waxaas maan material trelank leefa la saara trelank horta uu jeebta qana yurista line waa tool dynamic ah oo ku tusiyo oo kuy ku sheega leefalka oo suuqa marka joogo inuu zeel soo yahay ama bay soo yahay wax kaloo yahay ma jirto wax kaloo yahay ma jirto ila soo marka lama leeyahay فرال لانكا طبعا اصبح بدان اصبح بدان واجاب دون تان واجاب دون تان واحد بدان اكسو جاب دون تاك بدان وحقور هذا حقور هذا سو دالي او سو وراري او سو دالي مثلا انت اوش يغي في التاقين سو تقل ما وروح هيرا لا اله الا الله بيس يكبو دين داتا عمالي بيس يكبو دين سو حيث يقولي الله بيس يكبو دين كان محيط هاي ريفيوز هنقول هذا 3 months high and low kadib maxaa sawiranaysa levelska sato sawiran waxa waa levelka marka dibka sawirto nuq marka smaysho duuga ku soo baxay inuu meel kor joogi amb host joogi shee ya maxay ku soo baxdo hadda go'aan haya gaaraysa marka go'aan haya gaaraysa zoonkaas kadibna price actionka price buttonska marka ku yaalo ayaa ku saacida iyo timeka aad joogto iyo momentumka oo meesha iga soo galaa. Levelka markuu saxan yahay momentum low momentum suuqu tagaya marku low momentum ku tago maxay taha waa meesha reeshaad ka sameeya ya hadda goldi انت معتبيها previous monthly عشان لو سمحتها نايف خليسكي ايان كلية على مديتوها ساتا محيطها وحان ربع سوغة ماشو جوغو انو جيل سونتهاي باي سونتهاي انا ايصاب بحضو مارك ايصاب بحضو كدب قوان وحان داري كرا انفستمنت تيجا باي اما سيل ايان قوان داري كرا وحانو ايه قايو مومنتم كماركاس يهوري يالا momentum ka markaas ii hor yaalla trelanka ku sawiru waa key level horizon ta ku sawiru waa key level meel kale maxaa iga jiraa
meel kale waxaa dan iyo heelo aan kala leeyahay, ma ii sheegi kartaa? May waxaad arki doontaan marka cilmi marka barataan heelo lain corruption ku raadi, corruption corruption ku raadi, science science way aad maqli doontaa. Hal hadda kala jiro been cilmi beeraad wey kulu go'ina waxaas inta ii sheegayo xifdi aad waraamul xifdi ani si program insha Allah ta'ala maalinti oo ka dhumo dadka xog aan dadka waxa ka dhumsan caasan basic istaajid bas maqlaysa burro burro waxa tahay kuma jiraan tabayan maxaan ka sawiranaya marka previous weekly high low aan sawiranaya hadda ma shaqo kuma jiraan maqti lines aan ku sawiranaya tiro line hiyadana ma fiiridan weekly marka previous weekly low yaan انت محتاج اي بريفيوس ويجلي يا بقى ده سو سو عمر حاجه معاك صغيره بقى الترانجل هو خصوصا كده بوكس كده بوكس صغيره كده ماشي ثم تلاقي هنا كده تمام قال لا ثم تلاقي كده كوري يعني ترى لك يمشي وده يشتري ده في مصور شيخ غير الانترنت ترى لك في مصور اللوج ايه كونفلونسي عشان كرر مكان ايه فدينا بقى تيجي يا نو تايم فريم شيخ عم كوري عم كوري كوالي مانثس 6 مانثس 3 مانثس مانثري ويكلي الا ديلي انت اسو حافظ ان شاء الله بريسك marka leverage ku soo hayso lower time frame u soo laabo marka entry iyo candlestick iyo price action key iyo janjeeradii iyo kala soo ya hani ka dib 15 minute time frame oo entry day madam day tirada day tirada astamaal 15 minute astamaal day tirada ka maanta tirada day astamaal ayaa astamaal karmaysa so madam wax leef aan soo wartay waxa ku xusan marka daily marka daily ay hadana sawiran yaa marka inta ma hay yesterday waxana ma hay tay previous daily review inta ma hay tay previous daily low marka so ma isoo marka tirana iyo soo marka ya daily ku soo raw kaaji Hoy dira, hau sewer ya dira musawar amat. Yoko ta ahol banak sewer di hai taa fribu ta anta. Kita hai taa kana ta sidihat, kana ta do soda, kan kukul riwa, diur riwa, kan sewer tu. Kita dinam han sewer na ya mkana lagi. Han sewer na ya, konfluensi sewer ta mej. Kera lang kan kusubur ya, jiung kan kusubur na ya. Kana mahan kusubur na ya, jiung kan kusubur. ما هو ها انت يا امريكا انت من تايم فريم تنجو يا امريكا ده سوق انت وجوج يا امريكا ساكت جوجي ابوف ذا هاي سوق محوج يا امريكا محوج سمين هاي سوقا هاي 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 من حيث هاي لو صلاه سوقي صوت كان صرع امريكا نجي صوت كان اي صرع امريكا جديد عندنا فصوت كان امريكا سوق مركو هاي احد مع شارع عندها هاي ويفيسك يترن ديجا مكان سوق غوصب ليدا ويفيسك يترن ديجا تاكو غوصب سوق محيط هاي برايس كلوز ابوف هاي اسيان كو كان لندن وار ريتست جري دي بقى صوره رود على مش بدي له صوره بس ده دور برو وقت اور ده خلص بس ده دور برو يا ده دور برو يعني قدك ugu yar da furu saddex doorar bar weeyaan yaa free ugu siyaa bir daame madrid ku saaray saddex doorar bar maanta ma jaad u geeyay ugu siyaa bir daame shan door waxa weeyaan oo jaacada waxa weeyaan kaliya intana barta aga bixi kar ugu geysa tabe jeb very simple very issue marka waxa weeyaan waa sababta indhahayo meeshu u baahanta ilm yar soo hay tahay meesha dhimaan dhiga ee dhiirigi dhimaan inta amarka dhiirigi dhimaan inta amarka
دوز عمرك دوز عمرك دوز محوس المين هاي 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 اللوز هاي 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 اللوز هاي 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 اللوز لوز بيهرية اللوز سي بيهرية يا كدي يقول سي بيهرية سلام حين لها مركز فبناجي يعني استمالها هاي إيرين تلاقي بلاها فرم باللو ضحايا مركز انت جولدن ريشيو فماشا اللي هو اوجي هي انه سوق قدام طول او السكول كان زي ما بقى هو سوق يا سوق 6% معناها مركز السوق او برنامج سكول كلام عادي هاي هو قاعد 0.7% طمع او قاعد برنامج جديد 0.7% او قاعد صار مين اللي حصل لو جه يا 0.25% 2% دو سوق دو صدر يبقى جانس فيهم عمر يا انت وكر وكعي ايو بركه والله ما نعمل ما مزه واسات البرسنتج اللي احنا مهم مهم مركب بنادي انا وش اقيس بنادي محكوري انت كده وكاسه تقعد سكرين شوت ان شاء الله تعالى بنادي وانديكيتر كعاويه في ترى لانك هو يعني تطور بنادي محوي هاي وتول كعاويه سوق المركب سو تصالح ها مركب دابتا إلى الكوميس مدينة انت فاهم شتاي يا كذب كوبيسو كذب واحد دقيقة اون ران سي دي مركز سير بون سي انت واحد دقيقة سب باي ليميت هذه دقيقة ترى هذا سنة جبتها مثلا باي ليميت سي دي باي ليميت اكسي دي مركز يا ميت سيرو بونتي سيرو وان هذه دقيقة يعني ده سيجي تا وقت تمرين يا كدي بنو حيت هاي قطع ست عمر سوق جاره مركب مكتوب سوق جاره او كو قاضي امر تو كو قاضي يا او كو قاضي انت اللي قاسي بالانسي امر قاضي وحو على فرسبوك قاسي بالانسي تقول كده تو امر انت امر نقول كو قاضي امر هذه اكستنشن تكبر من طبعه قاصر بغلب بغلب وقت كبير ما يقوى 8 دور 8 دور ايا شقيستو ويسا او جا عدا جوه شق شقيسا ابن حتى ان انتهي برادو انت يسور دافو انت دو سور دافن اذا بيه تاغن دو سور دافو سود يلح بالمهو تذكور بمسوما تاغن تاسيب بنوه كشي حاق دوم ميسا مركا لاو دوري لازي تاغن ادو برابع قابل ميسا حاق دوم ميسا لاو دوري بر دو كورا محاق ايس كون يورو تريم فقل دورا كون جيتك سوغل عالشا لابد دور برا فايدو سا اكا دوم ميسا دو هوس اهلو ودولو كان جاب صوره يقبيها لتاعي انت كيف هي تاعي هذا مش انت هاي انت بس انت كان صوره بيمر او بحاي كصوره ساكن هو صوره على كصوره مجالس اوي يصير كيف حتى ارضي تمو جالس اوي صوما حتى انت هسه دي جنا لا بايل المثال اطر سكرين معروف وصبح وحين معروف وصبح وحين اطر سكرين وصبح اي ما فهمش سوق انا وحبايب السلام يوسف عمرك هاتي هنا مكه هنتيجي هنا انجليزات عفوا افرق عن سمعين هذا اي شيء بل هذا اي هوغانش عن سمعين هنا عرومان لا اي شيء اروح فهمتين اي شيء يا انا اقول حاجه يا 50% علم الفرقش واي مغاث عن كهالنار مركز دات الفانتان اي شيء ماشي اوجو سوقي وحد عو هايو سانجي لايو وانا قال هذا اي شيء عن سمعين يا ايش شغله؟ ايه بفهم بلادي ميا مؤمرة مؤمرة الى جدا مؤمرة كان لك شدحا كان لك صعود بشا سنة مرة كان لك حدو مرة كان لك حدو مرة وها على مساء كان لك شدحا ما انا اني دياري سطر على صاحب حيتها معاها ربعين الاغنصوص بريديوس لاف الاسكيب اوكي افترس انت هكذا بلعبها افترس انت هكذا بلعبها ما انت بشيء افترس انت هكذا بلعبها شيخ ما انت نحن كنا جاء 6 ماس نحن كنا جاء 3 ماس نحن كنا جاء ونحن كنا جاء 3 ماس 6 ماس 1 ماس نحن كنا جاء ويكلي نحن كنا جاء ديلي نحن كنا جاء وحيطة بابا واشي كذا هو يعني بدي تريسك not for me وحنا كبرحة الماء وحنا كبرحة الماء قصوى اللي قويو انا كسوى
3 years ago you know. So I don't shit. I don't teach that bullshit. Please, can Allah. I don't teach. I'm so worried. I don't teach you guys. But hey, I'm so worried. You look good, huh? I'm aye. But I'm so worried. You look good, huh? So I'm so worried. I'm very here. Lah, hello. Tell me, can you hear level? For example, can you hear level? Can help. You yeah, what previous one? 2023 wakana kana kaya da 2022 kana wakana 2021 kana wakana wa 2021 level ka si gusto ma ahan kana sala yan please so 6 months imad mar 6 months mar ka imad da maha samay na the process of process just stress process hadi isha yun dun may login may login kung siya yun kung malaroon siya yun may login mo sa mga sabitahin mo siya kaya ilunin niya لا إله إلا الله ورسي عمرها ومعنى أو كان مركة نقص البوانين إلا شو دوا ما أم له ما له درجو مثل هاي باش عمرها يعني. صوص عمرك شيخو اوكي معاه سيورنا يا مركا بريفيوس مانت بريفيوس 6 مانس هاي اندو بريفيوس 6 مانس هاي اندو صوت محيطة I want to find a level معانا هو انا هلو بيش انا هبدا فبراير صوت مرة بيش الجنوري مرة بيش ديسمبر ايا الليفل سكول ايا بريفيوس مانت هاي اندو هذا المعلم روك براد always read previous data always واحد اخر نيسا previous price action data always واحد اخر نيسا previous price action data هذا انا سفع ايه صوص يا شيخ بعد صوره كنت رموت يوروكو ما عندها شهره دورك رانكو وكروكو وكروكو تعالوا داي ليفرج سوس عشان انا صورنا يا بنك دياجونال لاين ايه كونفرنس عارفه ايه ما سمر على ليفل كل احترام على انا كرر انا اوغاد ليفت جنا انا استكبير بيكوز ليفت جنا و كلو سو لونج تايم انه صار لو طلع يا 14 76 سنين اوكي 3 6 مانس وما انت يا تنوا بحيانا تعالى 3 مانس شي marka 3 months aad ma ka rabaa dad waxaan rabaa inaan ogaado 3 months la fadhi no 6 months ayaa soo 6 months 3 months 3 months wataan 3 months hawayaan okay 6 months la fadhi ka wax qabay 6 months la fadhi go'aan qabta kan waxaan noqonayaan halkana barkiis haddii bishmaan kuuna jirna ku jirna maho January أهو جرى فبراير كو جرنا تيبو لابو فبراير January December November October إلا جون ملاش نقدر جون إحنا قد إيرنا غرسة إيه كاد تابعنا أنا قلت كم تانك كاني حبيان إحنا قلنا ساعة 6 months back هذا أهو جرنا عمرك بيجي تطلب عصام كورن نقدر أغسطس جولاي نقدر جولاي حلو أنا ما لدي جسدي، أول جولاي واي. So it's very important level, very important. بحالو يا غانا كوري price action level, price action same نا أنت هاي حاطة أو تيجي تبغى تعو. كويس price action. داو. هو أصلا ما نتيج. واحد كلا ده واحد واحد هو سؤال عام. Price action is the king. Yeah, price action is the king. سوس عمر ده هاد محارة أنا سمعت مركا أنا سمعت بريجوس 3 مانش هاي أو إيه ديسمبر ما كان ديسمبر لو كان اسمه إيه ديسمبر هاي نسوق دول جوا سعر جوا دول جوا إيريا سير سنو جوا هاد دول جوا إيريا سير سنو جوا سعر إيريا جوا حوالي سير سنو واحد هاد محارة سير أخرين زمان كان كنت حاسس إنه عادي هذا
ساعة اللي جوجو مركز ليفك سوبر محارتي إنه جوجو سيل سن ساعة طلعت من حكرة نساء أولي سيل وركو حال رموت إنه كل عادي يعني يا كدي مركز ليفك سوبر معارض ليفك كثير مركز ليفك سوبر تحقق صوب بحاجة سو إنه سيل سن جوجو قوان كإنفستمنت جيسي عقائد شو يعني إنه سكسيال قريسو دولار وفرانكا هيشتو South Africa run ما هيش تلا يروح so anybody who save run next 3 months and sell dollars will make money حتى عنيك سريف لا او حقوق ده حقوق حوالدها هدي اي رن كارو السودان كله في جريان دور كان اسكب بحشان اسكب بحشان they make money because every day رن كو حصول الدنيا سودان شنتو جران every 3 days every day وصول الى 60 شيء فمين اسمه هاي تاي every single day لعبت حوالي ده كنت رئيسه 60 شيء اي وصول ده عمري يستدي سر مرو سر مرو كبير دائما حوالي تاي كل بروس ده عمري مرك لا سو عمري اوكي سو سو عمرك انا انت مره يسو حد تقول له سير سنو جوا سو سو عمرك شيء مكا ده هذا حاجه ونادنا مانتي ما سامعني يا مكا شيء ايش شيء قاعد نسميه علماء لي ايه هذا خلاص ايه هذا ها سمينا يا ها سوورنا يا كان لك السدحات هايجي سي لويس كان لك السدحات هايجي سي لويس او اف بريفيوس برايس اكشن ليفلز ما ها سارنا يا هوريزونتال لاين ما ها سارنا يا تيرال لاين كي مركان سارتو وهاي سو بحيسو انه لا فلسك على دي هاي اوكي ايش اس اسوي لكم قول يا مكان كاس دعم مكان كان قاعد دوب شان سودا كان هو بيشكو ري كان كان هو بيشكو سي ري سما بيوتيفول ايش اس عمر كدي من واك عمر اوكي انت معايا يا مكان ولا ما الله هو يا مركب معانا داي فرما الله معانا ده نيجي معانا داي كان لك سد حد ينسى فرماي هات معين وبريفيوس برايس اكشن ليفل وماجنت ليفلز او سوق تعليه هنا تعليه هاي شنو الرقم بكرد وتعليهين هنا تعليه هاي شنو ضمه كل العتله وتعليهين كرمسه انا تاني جاي انا اد ان غوسي الصوماليه ده ما هو كو سيبرن يا ترى لان ده ترى لكن بتقول هي ما انت ربع انا لفت الفيرشن وارفيرشن انت مره لقى علي ليفل كاس لقى علي لقى علي لقى علي كل ده داري سو سترونج ويه ما انا كلام كربا ترى لك ده صارنا استر ليفل كاس اوكي هذا ما سيبرنا ده ويجي يا سيبرنا ما سيبرنا يا اس ويجي ما سيبرنا يا ويجي لا تنام بس انت اسوي تقول ما هو اكثر شيء الا فيري فرع اكثر شيء ثم بيورفو بيورفو جايز ما هذا نفس ورانا يا كريبيوس ويجلي هاي اند لو جو يا تو كان لك سدحات كان لك سدحات ساعات عصوره محيطها و بريفيوس برايس اكشن ليفلز او سوق الجعل يا هاي ما هان سارنا يا هورسنتال دان ربو ما هان سارنا يا ترلنا دان ربو ترى اللاين كان ده سارني يا إيش اللي يبغى سارني يا سار ترى اللاين خوجل عنها وركوش يا ترى بورسنا اللاين كا خوجل ترى بدري يعني ترى اللاين كو هو كاسح يا مالها ترى كو جاري كا هو كاسح يا بس عنا فترى اللاين كو مهم واي تك بدن كو ترى اللاين كسور جدا أنا بحاي تاي وحنا كسور جدا مترى ترى اللاين كا وحنا كسور جدا أنا بو مترى أنت سارني يا مكتوب ترى اللاين بقى ما كده محتاج يا لو تايم فري يا انت دي تايم فريم هيج 1 تقرا تتمي ما كان تاجو على الصوره تاجو تاجو ساعه لجو حكيت جو تمام يا انا راح اسوق عشان يا ديلي انا اسوق عشان ما اسوي ورانا يا مركا انا ديلي تايم فريم تاجو يا ليك كادي انا ديلي تايم فريم تاجو ما هذا نفس ورانا يا تعالوا مال ما اسوي ورانا يا بريفيوس ديلي هاي بريفيوس
daily low saatan maxay tahay waa daily price action level oo suuqa jecel yahay una ixtiraamo magnet ah oo soo jiito oo loo yaqaano attractive level reactive level we react we don't predict marka level ka barato maxaa noqonaysa of reaction ka sameeya level only shaqada maxaa ku dhahay level kaas inay go'aan ka qaato oo kaliya ده سوق الليفل جوجنا تفرح لقاط انا جينا وركات انه هات واد فيه ما صوت نشوف واد فيه ما صوت انا جينا وركات انه هات واد فيه انا مالي اوكي انا واد فيه هي يعني انا جينا وركات وركات انه صارنين ايان رجيني يا رب اوكي صوص عمرك انت ترلان في الصوره هاي كده ترلان تيجي يكون في الموسيقى مثلا يعني كوميدي لا اوكي ماشي تو ما جينا غلط ابو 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 وجد كده ما هذا اخرنا يا مركه ويفسكي ويفسكي ما هيش يا مركه ليفسكي ما هيش يقول هاي المشترين دي قبل الاول ويفسكي ما هيش يا سوق لو لو هاي لو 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 هاي لو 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 هاي لو لو انا سمعنا ايش يا جماعه لا ما يصير فيري سيمبل اند فيري ايزي علماء الله يا يلا سوق مركه شيخ شو انتو اشتغل ولا بتوع ورصابته استاذ حتى هي ايش بايسون وي تاخذ بلا انت تاخذ بلا ابتن ويت برو هاي هاي هايلو هاي هاي هايلو هاي هاي هايلو هاي شو انت حق بلا وضع علشان باي قبل لا صوت محيطه ده وش اب ترند ماركت يا حد توصل عمرك انت حق بلا داون ترند حق بلا انت ليفل سوما هين انت ليفل لوبي انت حتى لو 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 هاي لو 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 كان اللي بيقول لنا دول انت لا دول انت لا دول مركز سوق انت وش بيوم مريسوم سيدي يوم ميروستو ها بدوين ليفرج سو حتى ساكي نحن كورا دا نحن كي سوت جيدي ساكي قفل انتين قفصال هاي ميغوة آسيان كي واكنا مر آسيان لو لندن لو كده ميغو ساعوان وافر ساسو هلو نوان لما لو سوان او بحمر كبوك بحيد كده سوغو انتو قال مركر دا نقول سعان سيمر لاي بقول ايو لو سيمرو هايان بقول إيه لكن بوسي مروه وتم له دوره جلا لك أوي رقاق قلي ثمان إلا في دوره سمر لك مش ده دوره سمر لك لك أوي يروى أو سمر لك وحمزة مركب هاي تحي وحن حاد يرثي تعداد جوتا جلسة أخو جوتا سوق هوش ما عرفي واقعش مركب ده قش شيء ما هو قش شيء وتلفنا مش مكوسارين بس أكو صوت علم اللي بقدم مستوسة حكى بس استولى تاري يتمركي انت هكذا هكذا مو تاني استولى تاري يتمركي انت هكذا هكذا كسوغل انت هكذا هكذا تاري يتعلم مركي صدي هو باري ياغا هكذا صار لي مركي سيدا دورا غا صار لي اللي بسلوه هيا انا جينا بركي سنو عادي عمالي انا جينا بركي عاس نو عادي وانا جينا يا وفك استو اني كميدة oo group ardayda ku jira ardayda ku jira habeeyaan habeeyaan ardayda waxay jiraan meesha marka aan leeyahay meesha cilmi lacag u baahan gabar asxaarata labaatii toddobaad door ay waxay ka sameysay lacagta saddex inta inta aanay taqaan laa fiis amal taqaan laa fiis amal suuq kartaa suuqa ay suuqa lacag loo sameeyo fuudda laakiin cilmiisa oo saxda ah إن الهرو هي أعتقد بدن أعتقد بدن إن الهرو هرجعوا بس الثانتين هرجعنا بركات سنة الثانتين ولا مالي أوكي إيش وصل أمريكا صحيح هاي سوقان ممكن هدول نيو فورمو كات سمير بيا أقو عمرو تيجي يدنا بعيد تا ليف بس هجيب صلي نو ليف الكلام هذي محيط هم أنت هو بلاود مرت أغاو بلاود نقول جو جنجر لا جنجر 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 بحالها جنجر كم عبد الله هذا بس هاي تاعي واحد ستيبل بطل قف جيس مش عارف قف جيس ما سيش عارف تقول ماله هذا بحر ليفلس غوست تجان هي كميت هنا بتوع تمام جاي ليفلس ما كان تانتو وحن كلاو كم فضة هذا سوق هاي تاعي انت بصورة هذا محيط انت سوق ده هو قالك وده غي دي محب اللابي ستيبل بطل هنا ستيبل جنجر هو جنجر ساعة وربع وجي جنجر ساعة هناك ده أعرف كل شيء يا سوق أنا سيلر إسعة كامل وكله سيلر إس كامل سيلر إس كامل ثلاث ما سوق قلني
كان سيدو كالوي أبجد وأسف أنا عمرها حتى وحاليا جنجرده ومهم لكن حتى ما حسب ادفانسد ورد ادفانسد نكون رسم مره بيس كم تسكت بس بيسكا وماشا لجو البودي وقنت نكون او صوماليا اي كبود قنت نكون غليرا كبود بريغ انا شن كون او صوماليا فرق الحكام ساعات انا بحيث بيسكا لجبودي بيسكا لان قفت العسل ميكا بتيت امرك ميكا هرجعنا الى فانتين اي صوص امرك صوصو أمريكا الشيخ وعن إمانة يا أمريكا صومالي الشيلين بجنيكال بجنيكال إمانة يا وكندا دور الإنجليزي دور وين كندا هي دور قوية كدي محاسن سنة يا سنة يا فروسايس كيان مرايا فروسايس كيان محوة هاي أنا أقوان صدو سوق هذا مثل دوهم معنا فهمي لكن مركي انو ابتر سولو او ان بريفيوس يير لي هاي لو سو كونس ذا ليفلز كا بريفيوس ان برايس اكشن ليفلز كا او 6 مان سو كونس بريفيوس 3 مان هاي لو او برايس اكشن ليفل سو كونس بريفيوس مان 3 هاي لو او برايس اكشن سو كونس بريفيوس ويك لي هاي سو كونس بريفيوس ديلي هاي اند لو او ديلي برايس اكشن ليفل سو كونس كدي بهاي سو بحال سوق ميسو جوجو نو باي سون كو دو يحي اما سيل سون كو دو يحي جو انا وحكو قادنيا زون كله كدوية هاي فرق اسمه عادية فرق اسمه عادية ولا مالي أنصورنا هم ركي أنصورنا أمبروسس كلاونا هم قف كستو سوماليا انت ساكدم قف كستو سوماليا انت ساكدم سمارت ماني إيه اللي كودي تي سمارت ماني إيه ماك استردري هي سوماليا تيجي تعمل كده والحال حبة تيجي يقولوا دي في حبة مغلوبة نسبيين ومان ماي ثيوري و ثيوري ثيوري ماشي كما شغيل this game is about price action price action نمتين level score و level level score يوجيهين و قوة انا تصعب بير reactive not predictive معناه على ثيوري الوشة بعيدة و predictive عشان شو هو صغير لنا in price action حتى you don't predict anything you just react on the level you see in your eyes ليفل كا عندها كو عرفت ايش ده كو عرفت ايات امينيسا مومنتم كا يلو مومنتم كا كوهر يالو برايس باتن كوهر يالو ايا انا جو ان كو بيوتيفول سوسو امريكا يوز دولار كات دولار كات سومن دولار كات هان كندا دولار سومن بريفيوس ما سيغرام يا 3 مانت هاي لو صارت محيطه ما بريف لاست 6 مانس ليفلز انا بريس اكشن ليفلز كي لاست هاف يير هاي انا سيغور سيغور يا مرحبا يو جاست ثينك اباوت بريس اكشن ليفل يو وانت تو سي ويت بريس اكشن ليفل كو دو اسوق قفل انا بوستيج كو دو او بيك راعي لهاد كان كو سي اف سومالي بحال تاي وبوستيج كو دو او بيك راعي لهاد يا جماعه ده اصوتها اصوتها شغل اصوتها يا حد بيستجيب كوره ده نفع سنين شيء قصير في المرة دي بيستجيب كوره قاعد تقف سلاحات ترينك باسكا بي ال كا كوستر كا بجاج كا هذه انا فيها سنين سيارة انا اخش اخش عملي وانت انا جيت 3 years دي بي سي يا وان 6 years انا اخش اخش الى يفديك تمام هاي ان لو انا محمد بالله 2020 ديسمبر بالله وحين في السنه دي كلي عندها مانتلي ديلي ويك كتب رفات مانتلي سيفان كتب رفات 3 مانث فان كتب رفات 6 مانث فان كتب رفات 12 يير فان انت عارف شو هذا غير كنت سوى تغير هل اسمه كنت سوى اوتوماتيك لقف كستو او فورك اسكو جري لا اوتوماتيك علمي شنو هو بدلها بمقابل ده اوتوماتيك اللي بعد بدل هاي قف كان كوجرين او حتى بالله تعالى بيس كاكا اسمايو ام خد اسمه حتى هاي حتى عدد كي كسوق كوجر كل يابدو ايوم ناس انه انا لكم انت ام لاعب طب حتى هاي ذات شانس انا كوجر او اور سنه انا اخذ العصمين سنين شفت قلمه ايوم ناس انا كود على يا اسكي العالمي ها
الجيش استغاث بي موت غدرت ما غدرت ما من جرموت عوال صاصو انت محاس ما تعرف دريفيوس تريم مانت هاي ام لو صارت محيط هاي ديز ار ريال برايس اكشن ليفرج سو تاس محيط انه شيء يسعى سمعته محيط نقع عوضنا يعني تا ماركت وحوك سو قدوم السيلسون او تريم مانتي وحوك نقصه على بايسونكي تري مانتي ايه اسمع عدل يا مركب وحيد تاي سوقان وحوق نص على وا غاري كسود حمر او اس على بلدويني وا غاري قال كاي كبحو هاي بخصو سودو الا انه قال ما يعني غاري هرجيسه كصوب بحي او بروح اس سودو من فرن داري تشرعوها شو الاستريش كده مو قدومه او ميت ام او لابنا او ميت الاستريش مارك دو بحر هو بس كبحي كيب تون او اس على جوهانسبرغ لازم تكون مثل ما تصبح مو يوروبو مركب حي تهي لا فلسكو افكار مهم واركين لا فلس كان ريال برايس اكشن ليفل شويه كنت معاه صورنا يا هري لانكا اسمع انت ما صورنا يا كل بقى اي شيء تعبت انه اسوب حي تهي هنمغل دون تان ماكي استرجت هنمغل دون تان الودويل هنمغل دون تان بودا بودا هنمغل دون سو ماني ثينكس انا هل حبكي جد هنمغل دون سمارت ماني بعد ما قلت دونتان سو ماتش ثينكس هل حب انا كمدي هل حب انا كمدي قف كستو كل شيء غيستنا هو وريرسين مره العاوز سميها مره ولا قعنا مره ولا قصو مره ولا قعنا مره ولا سعيه مره ولا قعنا سا سومايو كو حريرتي خلي على حاس كذا فهم قمر واي انا سان واي ورسوق ليفلس سو احتراما ليفلس كان رك بدون فانسنا تشيرا هي نسي قادن فانسين انه ليفل كو حويان ملك شو ولا يعيش انت ولا ليفل حصور لا انت هو ليفل ما صور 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 لا صور ماي ليفل قوانين هوية طب وش اسمه ماي ان هوية هو ان داو نغني ان دار هو نغني ماي ليفل سكوا قبيل قبيل يلا صعد انا العلماء لاين فيري سيما فيري ايش ما انت الامام مركب مركب ما انت الامام marka maanta la imaado waxa weeyaan waxa weeyaan maxaa sawiranaya haddana bal ii sheeg caqabada waqdaya beautiful bal ii sheeg culmaalay maxaa sawiranaya beautiful waxaan sameynayaa oo keliya previous mantri ayaan sawiranaya yow ya marka kan sidaa kan wuxuu yahay last ma abso kan wuxuu yahay biskuri kan wuxuu yahay bishi kisi yuruj maxaa sawiranaya marka tuu inta laga celiyo maxaa ليه بس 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 كان ليفل سكوتر دي حدا بضغط انت اللي وصل انت هاي وا انت والو انت والو انت لو انت ما حد يجري معنا حد ما حد هاي ليفل سكو قبيل قرن زين ان هبر جدا ما نقول اي ابقى صح كم زين كبر ابقى انا هبر جدا نقمش وطا اني شاب كم زين صوص امريكا ما صورني يا تريفيوس ما تري هاي لو ما كان صورته ما له علم عليه تيوري سيمبل اند فيري ايزي يا مركز صورته ذا ماركت ليتريت بيلو ذا ليفل لاست مانث سمعت كل حاجه طيب بيلو سترونج بيرج مومنت مارنا بول باك لا وقت ما فيش عصا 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 توصل على مركز لو وصل انت مع كارتا لو اللي هو ارتا اللي هو هاي كده لو اللي هو كروه الترند از داون ويبس كده ما عندها ما عندها ويبس ويبس ما عندها الترند دي ويبس كده طب يا ما هيك نجي فهمه وياه صوص صوص على مركز كده ويجلي مركز ما اعرف اسالك انه يقول صوب اللافين ما ادري بعدين ايش صحيح هاي نيو ليفل وجر ما هو يوروبا سوق واسيل صح ما اوكي اوكي ما في افضل ما انت بتقول يا ليفل كا صح يا سارم يا كير لاين كا يوروبا يسام كير لاين كا سلك عن سارم يا ليفل كا علماء لاي ليفل كا سارم يا ابي سويرنا نيجا انت محان سارم يا ليفل كان سارنا يا هم سويرنا يو رجعوا شنو عادي والله ما لي صوصو انت يا مركز ويجي انت يا في مره تضم حر مركز انا هسوي تو برايس اكشن ليفل يجي هي مركز وا بريفيوس ويجل هاي ان لو حتى الصعب اللي ممكن اسوي انت هسوي كان كسيده هسوي يو هاي كان كذا صعب ما كان كنت ما كان كنت صحيح صعب اللي سوق تجي يا مركز سير شنو
وكمان تقرب بوان كان قارئ معويه انا سيل راس اوتوماتيك اليو اس دي كات سيل مهار راسنا يا سيل راسنا يا براد سببت اوراقنا محيطها يا سيل شنو جوكا ايه جوكا سيل شنو جوكا يا سيل شنو جوكا يا فرنسا يا سيل شنو جوكا يا فرنسا مش يقولون كير ساعات كده هاي وهو اوكي تمام هنا ها بدل عندي يكاس ان شاء الله كمان اوكي محايد امريكا يركز مع حصول دي حصول دي يو اس دي كات اب كامينج ويك بايو كرر سيل كرر سيل كوم تي اس اون وان ما هاكو ده عمرك سيل سيل دي تسوق سوق النهارده مثلا سيل سيل النهارده يا احنا سوق العمالة الناس فهموا يا في عم واحد يعني الشيء جاي يا واتس جروب مهارة كان سيل براين وكان شو اسمي اسمي بعد كأدمي سيل براين سيل سات مع كل هاي تلك صح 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 وده يعني باي وهر معك ست كبر سنة كم دي سات في الورسين وحيكبوا لين 50% الميجا فوركس أو أهل لافلس هيكبوا لين كنت يعني شو ما أنت ليه فلس كان حديثان تذكر ليه يقول سوق سلزنجو وسوق بكرة دي بيكاس متقان ساعتها محيطها طفكي ما فهان سانو طفكي ما فهان سوق مجود جو فرق طفكي ما فهان سوق مجود جو فرق حق محيطها هو باي سوق سوق وصوص على الشيء سوق القرن القرى يا شرع القرى يا مرحبا تدري ما عارف سوق سيل شو سيل براعي فما جاء سوف نكون نريد انه سيل شو جوج بسنة وقاي انه سيل شو جوج بسنة وقاي سوق المحوص شو على سيل شو وسوق سيل شو جوج سبعة وقرى يا مرحبا انه سيل شو جوج سيل راسم مفرن ورهدا اسكوات ناحب ما صورنا يا ما صورنا يا ليدي عندنا صورنا يا بيتاي ليريس هاي بيتاي يبدي اللومر صحيح السوق انت ما انت ما انت ماكر يا ابني مو في قدعه ماكر يا ابني ماكر ايه مش ماكر يا ابني ما انت كريه ايه سوق ماكر يا ابني صحيح هو بريفيوس ديلي لو هو برايس اكشن ليفل انت محاكم بالله ماركه اب ويف محاكم بالله محاكم بالله دي اب ويف كان ماركه ويف كان او هاي هاي موجوده انت دي لو سوما ويف كاغبك هاي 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 شنو انت ما انت اللي عليك الشعر انت اللي عليك التمر حق اللي عليك التمر سو سوق ما حركه ساعه انه لا في الجو دي لي هاي انت دي لي هاي دي لي هاي انت عاوز تقول لي لا سوما هنا عاوز تقول لي لا انت هاي وما انت انت هاي يستدعي انت هاي هاي بريفيوس دي لي هاي لو سيل شنو جوجا سيل سيل كان كده سوق قاضو فاين كده قاضو
adigu bustaji suuq raac mar suuq bustaji sel selo joogo sela ka raadi fashion ku jalo sela ka raadi bas la faano ma leh fayta sekel marka inta saafaanto inta sabayta marka waa 100 kiiba konton ilmiga fora waxa kale inta hostel qofkan qonta gas fahansanaynin he or she will never make my effort waa samaynaysa laakiin waa laga cunaa waa samaynaysa waa laga cunaa waa samaynaysa waa laga cunaa 3 years ana ku jirta kaas arjeen la fantin ان شاء الله تعالى يا فانتي مرحبا طلعت يا جوجل انت مرو صدق حوك كده ايه ده جوجل شو هو انا مجد جيم ده اوفن جيمر ده اوفن جيمر ده اوفن هو يصير مجد جيمر ده اوفن ده انت عملك في السبوع انا عملك في السبوع مجد انا عملك في السبوع يا ترتيب كيمر نيجو سوغا نيجو حفر ما يا 8 ساعه قال لي في الصومالي نيجو سوغا سير اول سوق قاطع خير كونك وقعد سوق محوس الميه قد سعر جدا هاي عايش هاي اللي بوس هاي عايش انه هاي تاي ولو هاي هاي قامت تشري انه حارب انا انت كي حارب باي كلام لا انت سيقا وانت اريدا لا اريدا اسيقا تربا سير سمشان بقر اسيقا تربا دالي مهمزة ماركا اشكوا على ما تخطيط كيما مهمزة سو محا استمالا يام كوري تبو ناجي رمضا هاتي باللوي انا محا استمالا يام لو تان فرمتك يام مطلب من تان فرم from highest point to lowest point ما استعمال يا كورا ما استعمال يا شيخ هو وجه ما شاء الله وجه موته كده المحل هاي انت محيط هاي بريفيوس او انت محيط هاي وديلي لو سما ها كده محل سمان يا ادم بريفيوس سيشن كما شو خصو قالوا انت محيط هاي اشيانكي مشو كفر ايه انت معاك اوروبا فورمات لندن سوما انت معاك فورمات ده فورم دونا نيويورك ماركا دي بيسا اين غنا ماركا اسيان كا اين غنا ماركا اسيان كو اين غنا يا دريبيوس هاي اند لو ماركو اين نقدو سوق ويبس يا غمر هاي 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 لو هاي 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 لو هاي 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 لو هاي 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 لو كدينا حيت هاي شو بدي يجوا ده ماركا نيو كان سموها او قاتل موها ما عرف اني يوم مكة يعني أضف يوفر هو أضف يوفر مو تدمن وحيد تهاي سوقي وحيد تهاي فروم ذا ميجر لو ذا ميجر ايلاند خلاص على ما تقول مالك لا في الكوبات وكنا إلى لا في الخلابات وكنا خلاص ها لكن after with New York open تمام لكن New York يفر مو كده محاسن غيرنا انت محاسن غيرنا هرين لاين لكن انت سارني يا مان بريكيوس سيشن لو هاي انت ما سارني يا بريكيوس سيشن لو سارني يا مان سوما بيوتيفول ان ذيس كيس ستيل ذا ماركت از بولش فروم ذا هاي تو ذا لو ذا لوست بون تو ذا هايست بون سوما انت ما هيت فيبوناتشي جولدن ريشيو او 60% سوق ما هيت انت وكاي ايو سولار سيني دوره 1840 is very significant for me. تمام يا انت لما حكيت هاي تريل لاين مره تريل لاين تريل لاين تريل لاين انت سالك سوق عاطي واخد دماغ موجودين مع السلامه يا هذا لما حكيت هاي عشان اسالك دبر نقول دبر نقول دبر نقول كذب امر سوق الدوم لكن سوق الدوم كذب حكى بعدها انفك عق وتغال خاص ما يغوى مرك انت اسمك ما يغوى مرك عجل و تقول بي وطبعا دور هو سير بون سير ولا تروح هو وتقول حق ما قوي يا تقول في محاور مركزية لا تقول في محاور سير بونتي سيرو سيرو فايف هو ران استعمال عن جارة إلا والله دان جارة والله سير بونتي جنان فعيت هاي انديس موت مركة ما كرهوا بقول دوران كرهوا طبعا دور خلينا ناس كورمه شغل انت سكريب شنو اسمه انت قلت لي بقول دور شيء شيء كونتم ثمن لباكم صدم كونتم امتن صدم طبعا و ايشي طبعا دور لكن دور كونتم دور بقول دور انت ابسيرو امشي
كل دي بس هو عيران ده امريكا وبرك اتراني جلوك تانا كراتو وانا كنت اكون تا كنت الناس من وين كاسو الريسكي فكرة تارك كده يحقون الدور لكن كاشم بقول لك تارك الوية هديش قدر تارك الوية انا كنت بقول لك ارجينا يا بتقول حيت هاي وانت مش 100 دولار يا 100 دولار انت 100 دولار يا 100 دولار ارجينا كده فانتي ساعه ارجينا يا فانتين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سوقنا حبيان ويبس كسلوا اخر يا مركو ويبس تاس كان المومنتم كا حبيان ورسمي وهي كلامك في وسطك عمرك اللي هي فريسك يعني في وسطك اللي هي فريسك فبناجي وكان ان شاء الله تعالى تقعد سكرين شوت فهم هم كوري فبناجي وتصير تاتون الانتريجمنت الليفرج وقوة وترند سترونج هي كانوا يشتغل دو سترونج هي نسيم يشتغل 50% 70% يشتغل كوان هاي تاي 75 تو 25 رانجين ليفرج رانجين استرجاع استعمالك متى هو نوع اكستنشن ليفرج عم بتاك بروف ليفرج هو شو غا اكستنشن كوجاري كراس فاهمين ليفرج كنا ما هو بيحي حد ما الوسط هو ليفرج يقول اسمه كان بانتو فقول كي بكون كم سوق واقف فرنا كده حاكو بيحي هو كان على استيجي ده حاكو ده باتانيسكي حاكو بيحي هو so many other things I did liquidity liquidity so much things I did لكن انا جا بحاجة انك ده سيا بيسكا يا بيسكا is what make me very strong. لا تندقنا بيسكا تندقنا لي. وحن كلا وحيد تاعي بيسكا كارو ماي. وح وين حتى علمي أتى كمان. وحن كلا وحوي يعني كان الاستجدي بطنس كان مياني. وح كلا وش الشارع علمي أتى كمان. بقول حيد تاعي وحي كارو ماي عيال جهاد أو بيسكا إذا إدوبي. شو مركب بيسكا تندقنا ما تاعي. بيسكا تندقنا هاي وحن تاعي لهم جوك تاع ميا. هي في المجوك تاع ميا تقل لهم مرة. يستلم. يا ويكلا واكو سيرا هنا مرة انا جينا يا واكو وريلا على سان جينا كارو ماي ويكلا تقنا كل شيء هاي بس تو ماج نولج محيط هاي از بويسون تو ماج نولج محيط هاي وا بويسون ان فوركس تو ماج نولج از بويسون هاو تو لو كود تا كو فيا بيس كان ها ها بيس كود اكو هادو كدي ويكلا اي كورتا انا جينا فانتين. السلام عليكم ورحمة الله تفضل محيط هاي ساين الشاغي ماشي وحب انت براكتيس تفضل هاي مسدح مسدح حرام ايبو ايبو اصبر يا ايبو ايبو طب ما نسيت احرمنا كنا طب ما نسيت احرمنا بص دور الاسباب سلام يا نو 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 سيف ما غلطان ماركه هويان ان شاء الله تعالى ليفلسكو اي هاي ويفسكا ترندينج ويفسكا و وصوصتا يا مان ويفسكا اللي هو برضه ترند ميشن ليفل عام ليفل كل وقت يكون شغالين واحد هو بوقت وسط امريكا ليفل شكل بلاواتا ويفز ليفز كم حيتاي وويفز كي اوتر سان امريكا ليفل يا ليفل كي اوتر سان ويفز كي هاي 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 لو هاي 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 لو هاي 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 لو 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 هاي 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 لو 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 يا هاي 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 لو هاي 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 لو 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 هاي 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 لو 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 هاي لو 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 هاي وحي وسط امريكا بطنس كنا ويفز كي اي شيء معيان batteniska kana istigna waxay tahay confirmation ee ka dhigana momentum ka iyo waxay ku sheegaa ma kana psychology waxa la so so many things are jira laakiin boqolkiiba content cilmiga ahad waxa weeyaan waa leveliska iyo waveska maalinta inta fahanto waxa weeyaan boqolkiiba content protocol ba ka dhimo osbakali ana jeen fahanteen. Assalamu alaykum wa rahmatullahi ta'ala wabarakatuh. Insha Allah ta'ala waxaan ku heli doonaa عشر كان لبعض كيف يشد حد إن شاء الله تعالى حبيا نقول دونا كيف نقوم دونا إن شاء الله تعالى عشر كوات ويفسك عشر كوات هو هاي ويفسك ترندقة يلابرس يهوستغا كان نشيو كلا واي إسلاق يتيس اللبعض ويان كيف تعالى نقول إلنا جاسي عدو فانتان كدبنا حبيا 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 عدو أرتامل انت ما أكيد ما هو بانتا انا اتكرادو انا كل شيء مرون بيجا لف ملا عدي سوره ما لا داعي من سوره ماركو هاي تاعي سميسو من برايف شانل حسب مثال اسا ماي بزنس شانل ماي بزنس شانل حبيبي اللي جه شوكان سي جوجي كتي هاي تاعي وانا العاد انا العسكري سوري مو جوجي حنا نعمل بزنس مي جرو كل شيء ما عرفت وحنا سي جي اسمي جرو كتي هاي تاعي كوبي سولي انت تصب بوسكري كوبي انت تصب بوسكري هذا جنب بعدين
كده بحيث هاي بيفوق أبتر لفه من غير ما لا احترام سيلا يالي عسى عارف يدي مش كده شباب بحيث هاي بقى حيث هو حبر توجه فخبرنا يسون حيث هاي فقال هو يعني هو يعني نكو واشي قبل والطي قبل الليل فمشي يدو والطي يركو انا واشي فقال امام هو اسكو بوغو هيا هو بغل دوتا اسو جهان جهن فمشي يقولون اندرستاند فمشي حارضه كوسو فمشي هدي بسيارات كويسنا هقول له ما شقيت ما شقيت دي شيء ثاني حلو ليه بدل ما شغلت هذا ابو خبرنا يسو حلو ليه هي انا احفظ ما حلو ليه حلو واشي اوكي ابن ادم تقول اسكم مشغول تعالوا لكم مشغول هرجعنا بعدين السلام عليكم ورحمه الله وبركاته حتى نو ون كيرز يو هاف ماني يو هاف شيت نو ون كيرز يو هاف ريتش نو ون كيرز تمشي مركز هذا حشيت ورو امانه لكن مركز شيء ثاني الجمهور يغمد مركز عويان ان شاء الله تعالى اسكت دال الحمد لله فورك عويان وماشي كليه وقعد عيد تاون عيد رتو وركز وعيد رتو ورا ليال هذا الشيء ده يغفى عليه فهمت ست حبلوت لح بلوت جود كوب عشان كذب حاوي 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 رغو او سكاسي قبل تري هذا حتى قبلي انا سكاسي كان يجري ما فران بوم كل قبسك ولا بوم كل قبسك قبل دي الحمد لله لح بلوت سكاسي قبل تري هذا كذي وضوح رحت مرويه شرفي شرفي قال لي ما خربوا عندها كلا فرق قيمة سيالة قيمة سوق بيه قلتها ما فرين انا جود دلوقتي ما 6 3 مانسز الا سدح بيروت قالوا كذي سوق اسوق لي كذي قف حنا قلت سوق فرين او شقيستان غير كذي وصل عم بحي على سانو قف عنها العكس سوق سانا كان يساعدني هبل انت كل اللي بانتي هبل انت كل اللي بانتي قالوا لي كذي معيت هاي ايه قلت انا انت حفرك سوق لك عسم كده من كل مغلو حيتك ويرس ذاك المرويه شرفي شرفي يا مغلف يارك حيتك هاي حبضي سانكو تاي يجري قدي سانكو تاي يجري ما فرن حقول بو والله بيت الله بو لا يا عركي سادو قرب حقول فنا ينو هرجي صاحبي انا فهمتين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تعويان وغفك انو بس كده يكذب ونغنى يعني وما شكرا يجينو حنغنى ماي هرجي انا فهمتين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.